कश्मीर में कई जगहों में पावर कट्स को लेकर लोग परेशान हैं। सोपोर के क्रलतांग इलाके के लोग अनशेड्यूल पावर कट्स को लेकर प्रदर्शन कर रहे हैं और उन्होंने सड़क ब्लॉक कर प्रोटेस्ट किया। इस बीच पुलिस और प्रशासन के लोग उन तक पहुंचे और उन्हें समझाया गया कि पावर कट्स केवल उनके इलाके में नहीं बल्कि पूरे कश्मीर में है। लोगों का कहना है कि रमजान के महीने में पावर कट्स का होना उनकी मुश्किलों को बहुत बढ़ा देता है। اسہ مسئلہ کشیر مس پن اس پن پاور اس مگر یہ کن فاروق عبدالن یت لوگ ونکن سنگت سوپور لوگ سوپور کے لوکن سے سارے وقت گھنٹہ گا تس سے مس اے ڈی سی صاحب تس سے مس نا ڈی سی صاحب تس سے مس نا تحصیلدار صاحب تمام پاور ونکن گھروں میں افسر مز مگر اکن بچار عام نفرس پاور کھین مگر یہ گورمنٹس خاطر شام یہ بی جے پی والے خاطر شام یہ پی ڈی پی والے خاطر شام یہ ات کرسی پہ بہت تم ٹور گٹ پاور تم ٹور گٹ آب مگر پبلک کار بچار تلان ونکس سفر مگر ازکس گورمنٹس خاطر شام ساروی کھت یت کس اے ڈی سی صاحب وہ بھی سوئے نظر آ رہا ہے یت ڈی سی صاحب سن سنگت نظر مگر اہد خاطر ساروی کھت ضلالت یہ چاہے بی جے پی حکومت چاہے پی ڈی پی حکومت چاہے این سی حکومت فاروق عبدالن کن گنتھ یہ پاور لوک ونکس گمت ساری پریشان یم سات من ووٹ آ ضرورت تم سات گھر پہ گھر گسان گلی پتہ گلی گسان کوچ پتہ کوچ گسان ونکس وچ کتا سانی ماجہ بین سی بھائی ونکس وچ کتا سفر تلان یہ ماہ رمضان ریت افطارس تم پاور آن اچھا سہرس تم پاور کھین یہ شام یت کس ڈپارٹمنٹس خاطر یہ شام یت کس گورمنٹس خاطر یہ شام بی جے پی والی